مرچی ادا مئے مول ءُ مراد ہمے بیتا کہ میر اسد صاحب ءِ لوگ ءِ سرا اے سیمی بارے واقعہ بیگ ءَ، دستی بم دور دیگ بیگ ءَ، او اللہ پاک آئی ءَ وت وتی حفاظت ءُ حفظ ءُ امان ءِ توکا کنگ ءَ، لیکن اے باز بزدلیں عملے کنگ ءَ انت کہ میر صاحب، میر اسداللہ صاحب استی کمزور بی، کمزور نہ بی۔ آئی ءِ تمام پارٹی ءِ مردم اور تمام پوریں بلوچستان آئی ءِ آواز، آئی ءِ آواز ءِ دبائینگ ءَ شما ہمینچو کوشش بکنے، آئی ءِ آواز دبائینگ نہ بی کہ چی آ سچائیں مردمے، آ سچائیں مخلصیں صحیح مردمے اور انشاءاللہ ہر قدم ءَ آ کامیاب اے۔ اور ما شما اے کمزور وتا ایشی را سمجھگ ءَ، اے کمزور نہ بی اور انشاءاللہ دشمن ناکام باں۔ بی این پی عوامی راہشون میر اسداللہ بلوچ انشاءاللہ روچ پہ روچ، روچ ماہ ءِ پیما روشنا بی۔ سلامت بات۔